السلام علیکم، R F I news net work تون اوار ای اٹ روبینہ ابراہیم زہری۔ اینو 8 ستمبر 2024 ءِ۔ گڈ سر اٹ خبر غاتا سرحال آک۔ پاک ایم ایم 1 سیٹلائٹ نا تجربہ ءِ کامیاب کرے۔ وزیر مملکت انفارمیشن ٹیکنالوجی شدہ فاطمہ نا ایم ایم 1 لانچ کننگ آ ٹیم ءِ مبارکباد۔ پاکستان ای گورننس انڈیکس ٹی اولیکو وار اعلیٰ کیٹیگری ٹی بسنے۔ اقوام متحدہ ای گورنمنٹ انڈیکس ٹی پاکستان نا 14میکو درجہ بہتری۔ امریکہ نا پاکستان نا بیلسٹک میزائل پروگرام نا حمایت آن انکار، معلقہ ہتھیار آتا پابندی ءِ تینا قومی سلامتی قرار تس۔ مقبوضہ جموں و کشمیر نا اسمبلی نا نام نہاد انتخابات آک، کشمیریک الیکشن نا بائیکاٹ ءِ کرینو۔ نام نہاد پینل بی جے پی و آر ایس ایس نا پاننگ آ ڈرامہ کننگ اٹی ءِ۔ جماعت اسلامی مقبوضہ جموں کشمیر نا دوٹوک بیان۔ افغان قونصل جنرل محب اللہ شاکر نا سفارتی پروٹوکول نا خلاف ہننگ، پاکستانی قومی ترانہ نا دوران تولوک مس۔ قومی ترانہ ٹی میوزک اسکہ، ہندا وجہ غان تولوک اسنہ۔ ترجمان افغان قونصلیت نا وضاحت۔ سکھ رہنما گرتونت سنگھ نا قتل نا بھارتی آ سازش۔ گرتونت سنگھ بھارت نا خلاف امریکہ ٹی مقدمہ ءِ درج کرینے۔ مودی ءِ عدالت ٹی پیش مروئی مریک۔ مقدمہ ٹی را نا اجیت ڈول، سمنت گوئل، وکرم یادو و نکھل گپتا نا پنک ہم شامل ءُ۔ Asians hockey champions trophy final اٹی بھارت نا چین ءِ 0 نا مقابلہ ٹی اسہ گول اسے اٹ شکست۔ بھارت پنچمیکو وار ٹائٹل ءِ تینا پن آ کرے۔ ہندا مسر دائسکان نا سرحال آک، داسہ خبر غاک سرجمی اٹ۔ پاک ایم ایم 1 سیٹلائٹ نا تجربہ کامیاب مسک۔ وزیر مملکت انفارمیشن ٹیکنالوجی شزا فاطمہ نا ایم ایم 1 ءِ لانچ کننگ والا ٹیم ءِ مبارکباد۔ وزیر مملکت انفارمیشن ٹیکنالوجی شزا فاطمہ تقریب اٹی خطاب کرسا پارینے کہ پاکستان نا اولیکو نیشنل اسپیس پالیسی ءِ جوڑ کرینے۔ نن the policy on بھاز فائدہ ہلنگ کینہ۔ امر و شعبہ اس مریک، کنیکٹیویٹی نا بناء غا ترقی کننگ کیک۔ پاکستان اٹی انقلاب نا اسہ کسر اسے کہ تعلیم و صحت نا شعبہ غاتیٹی ڈیجیٹلائز کننگے، جبکہ چیئرمین اسپارکو محمد یوسف خان پارینے کہ اسپارکو فوڈ سیکورٹی و فارمسٹری تون اوار اوار کل ترقیاتی آ شعبہ غاتے ٹی کردار ادا کروئی مریکک۔ حکومت پاکستان اسپیس پالیسی نا منظوری ءِ کرینے، ہراٹی سروسز اٹی بہتری مرو۔ اقوام متحدہ نا گورنمنٹ انڈیکس ٹی پاکستان 14 درجہ بہتری تون اوار اوار 136 آ سر مسنے۔ اقوام متحدہ ای گورننس آن متعلق ممالک نا درجہ بندی ءِ جاری کرینے، ہراٹی پاکستان ای گورنمنٹ ڈویلپمنٹ انڈیکس ٹی اولیکو وار اعلیٰ کیٹیگری ٹی بسنے۔ 14 درجہ بہتری تون اوار اوار ای گورننس ٹی پاکستان 136میکو نمبر آ بسنے۔ دستاویزات آتا مطابق ارا سال مست پاکستان 2022 ٹی 150 غا اسکہ۔ وزیر مملکت برائے انفارمیشن ٹیکنالوجی شزا فاطمہ پارینے کہ ای گورنمنٹ درجہ بندی ٹی پاکستان نا 14میکو درجہ غا بہتری مسنے۔ وزارت I T و نیشنل I T board انا کردار قابل تحسین ءِ۔ امریکہ پاکستان نا بیلسٹک میزائل پروگرام نا حمایت آن انکار کرسا پارینے کہ دا ننا متکن انگا پالیسی ءِ۔ امریکی محکمہ خارجہ نا ترجمان پارینے کہ مہلک ہتھیار آتیا پابندی ننا قومی سلامتی نا ضمانت ءِ۔ امریکی محکمہ خارجہ تینا اسہ بیان اسے ٹی پارینے کہ او پاکستان نا بیلسٹک میزائل پروگرام کن آلات فراہم کروک انگا کمپنی و اسہ اسہ بندغ آتیا پابندی عائد کرینے، ہراکہ بیلسٹک میزائل و کنٹرولڈ میزائل آلات و ٹیکنالوجی نا ودفنگ اٹی ملوث ئسرہ۔ امریکی ترجمان نا پاننگ ئسکہ کہ چینی ریسرچ انسٹیٹیوٹ نا شاہین 2 ابابیل سسٹمز و بلیو سسٹمز آتے کہ راکٹ موٹرز نا پٹ و پول کروک انگا آلات آتا خریداری ٹی پاکستان تون کاریم کرے۔ میتھیو ملر دا ہم پارینے کہ پاکستان نا بیلسٹک پروگرام آ ننا نظر ءِ۔ او ننا بھلو مدت اسے آن طویل شراکت داری اسے۔ شراکت داری نا باوجود ہراڑے اختلاف مرو، اوڑے نن کارروائی کرون۔ اختلاف آک مریرہ، امریکی مفاد آتے کہ کارروائی آن پدی مفنہ۔ مقبوضہ جموں کشمیر نا اسمبلی نا نام نہاد الیکشن آتا اولیکو مرحلہ، 24 حلقہ غاتیٹی پولنگ مرو۔ مقبوضہ جموں کشمیر نا اسمبلی نا 90 حلقہ غاتیان 24 آتیٹی پولنگ مریکک، ہراٹی 219 امیدوار آک میدان ٹی بریرہ۔ ہفت ضلع ٹی 23,27,058 بندغ آک ووٹنگ ٹی حصہ ہلیرہ۔ مقبوضہ جموں کشمیر نا مسہ حلقہ ڈوڈا، رامین و کشتواڑ ٹی ہشت ہشت نشست آتیا الیکشن آک مننگ ٹی ءُ، جبکہ آزاد کشمیر نا چار اضلاع اننت ناگ، پلوامہ، شوپیاں و گلگام نا 16 نشست آتے پولنگ مرو۔ پولنگ کہ 14,000 بندغ آ مشتمل عملہ تعینات کننگانے۔ ووٹنگ صوب ئنا 7 بجہ غان شام ئنا 6 بجہ اسکان جاری مرو۔ تقریباً اسہ عشرہ سے آن پد مروکا الیکشن آتیٹی بھارت نا 35,000 کشمیری پنڈت آک ہم ووٹنگ ٹی حصہ ہلورک۔ سابقہ اسمبلی ٹی بھارتیہ جنتا پارٹی و پیپلز ڈیموکریٹک پارٹی نا اتحادی حکومت جوڑ مسس۔ لاہور T C T D نا اہلکار و دہشت گرد آتا نیام ٹی فائرنگ مسنے، ہراٹی مسہ دہشت گرد خلنگانو۔ ترجمان سی ٹی ڈی نا مطابق ننکانہ صاحب انٹرچینج نا خڑک آ سی ٹی ڈی نا انٹیلیجنس بیسڈ کارروائی مسنے، ہراٹی ارا دہشت گرد سی ٹی ڈی نا ٹیم آ فائرنگ کرینو۔ فائرنگ نا تبادلہ ٹی مسہ دہشت گرد تینا جند ئنا ساتھی تا فائرنگ آن خلنگانو۔ ارٹ فرار مسنو۔ دہشت گرد آتیان مسہ دستی بم، مسہ ڈیٹونیٹر، سیفٹی فیوز، وائر، ارا رائفل، گولی و بارود برآمد مسنے۔ خلنگوک آ دہشت گرد آتا شناخت نا عمل جاری ءِ۔ دہشت گرد آک لاہور آ بھلو حملہ سے نا کارروائی نا منصوبہ بندی ءِ کننگ ٹی ئسرہ۔ پاکستانی ترانہ نا احترام ٹی نہ بش مننگ والا افغان قونصل جنرل نا پاکستان ٹی غیر قانونی وڑ اٹ قیام مننگ ٹی ءِ۔ قومی ترانہ نا احترام ٹی نہ بش مننگ والا افغان قونصل جنرل نا پاکستان ٹی غیر قانونی وڑ اٹ قیام نا انکشاف مسنے۔ پشاور ٹی قومی ترانہ نا بے ادبی ءِ کروکا افغان عہدیدار نا دستاویز آک مکمل افس۔ محب اللہ شاکر تون نئے کہ افغانی پاسپورٹ ءِ، نئے کہ پین دستاویز آک۔ 1 ستمبر آن محب اللہ شاکر تون اوار اوار کل افغان مہاجرین آک پاکستان ٹی غیر قانونی قیام پذیر ءُ۔ تاہم گدرینگوک آ دے ئنا تقریب ٹی پاکستان نا قومی ترانہ شروع مس تو کل بش مسر، لیکن محب اللہ شاکر بش متو۔ جبکہ افغان قونصل جنرل وضاحت کرسا پارینے کہ قومی ترانہ نا بے ادبی مقصد الوکہ۔ نن تینا قومی ترانہ ٹی موسیقی آ پابندی خلکنونک۔ قومی ترانہ اگہ موسیقی آن بغیر مسکہ تو نن ضرور احترام ٹی بش مسونہ۔ سکھ فار جسٹس نا رہنما گریتون سنگھ نا قتل نا مقدمہ ءِ بھارت آن خلاف امریکہ ٹی درج کننگانے۔ امریکہ ٹی مقیم اٹارنی و ایس ایف کے نا جنرل قونصل گریتون سنگھ پنو نا مقدمہ امریکہ فیڈرل ڈسٹرکٹ کورٹ ٹی دائر مسنے۔ مقدمہ ٹی او تینا قتل نا سازش ٹی بھارتی خفیہ ایجنسی نا را نا اجیت ڈوول، سمنت گوئل، وکرم یادو و نکھل گپتا نا پنک شامل ءُ۔ سکھ رہنما گریتون سنگھ پارینے کہ بھارتی حکومت و را نا حکام امریکہ نا سرزمین آ امریکہ و شہری اسے خلنگ نا سازش ءِ کرینو۔ امریکہ ٹی گریتون سنگھ پنو نا خلنگ نا سازش ءِ کروک آ نکھل گپتا غا فرد جرم عائد کننگانے۔ کینیڈا ٹی ہم چار سکھ آتے گرفتار کننگانے، ہرافتیا نجر نا قتل نا الزام عائد کننگانے۔ گریتون سنگھ پارینے کہ بھارتی دھمکی تیان خالصتان نا قیام کے ریفرنڈم نا انعقاد ءِ سلفنگ کپسہ، اگہ آزادی نا قیمت موت ءِ تو دا ننے قبول ءِ۔ ایشینز ہاکی چیمپیئنز ٹرافی نا فائنل اٹی بھارت چین ءِ 0 نا مقابلہ ٹی اسہ گول اسیٹ شکست ترسا مسلسل ارٹمیکو وار فائنل ءِ گٹانے۔ چین نا شہر اولن بیئر اٹی گوازی مروک آ فائنل اٹی ہڑتوما ٹیم آتا نیام اٹی کانٹے دار مقابلہ اس مسنے۔ بھارت نا جوگراج سنگھ کوارٹر نا گول ءِ کرسا تینا ٹیم ءِ سبقت ترفے، ہراکہ گوازی نا ختم مننگ اسکان برقرار سلیس۔ بھارت پنچمیکو وار ایشینز ہاکی چیمپیئنز ٹرافی ءِ تینا پن آ کرینے۔ بھارت ٹیم ایونٹ اٹی مسٹمیکو نمبر آٹے۔ پاکستانی ٹیم نا جنوبی کوریا ءِ 5-2 نا شکست ترسا کانسی نا تمغہ ءِ حاصل کرسا تینا پن آ کرینے۔ ایونٹ نا سیمی فائنل اٹی چین پاکستان ءِ شکست ترسا اولیکو وار ایشین ہاکی چیمپیئنز ٹرافی نا فائنل اٹی جاگہ ءِ جوڑ کرینے۔ دا مسر دائسکان نا خبر غاک۔ بروکا خبر غاسکان ہربو RFI news ءِ۔ کنے ایتبو اجازت، اللہ نگہبان۔